buqiyo dad yahow darajiyo inaad mudan tahay dare dasturkani ka baro kulanti waxaan wanaagsan waa nabad waa mar kale iyo amintaan ku kulmi jirnay barnaamijka fariinta dastuurka waxa uu barnaamijkan yahay mid bulshada Soomaaliland lagu barayo lagu wacyigelinayo dastuurka qaranka jamhuuriyadda Soomaaliland waxaa soo diyaarisay oo hirgelisay wasaaradda xidhiidhka golayaasha iyo arrimaha dastuurka oo kaashanaysa wasaaradda warfaafinta dhaqanka iyo wacyigelinta jamhuuriyadda Soomaaliland barnaamijkan ka horreeyay waxaan ku soo baranay qodobada 13aad iyo 14aad qodobka 13aad oo ka hadlayay baananka iyo qodobka 14aad oo ka hadlayay cashuuraha takaaliifta iyo uribada barnaamijkan waxaan ku baran doonaa qodobka 15aad oo ka hadlaya waxbarashada dhalinyarada iyo ciyaaraha maxamed saciid xirsi oo barnaamijkan qaybta ugu weyn ka qaata inoona sharaxa qaybaha aanu soo aad hore u soo aragteen ayaa markaasi barbarkayga fadhiya oo inoo sharaxi doona qodobkan 15aad oo ka kooban markaasi 8 farqadood isagoo farqad kasta dul istaagi doona oo markaasi inoo sharaxi doona muhiimadda garyaqaan ku soo dhow adigoo inoo sharaxaya qodobka 15aad waad mahadsantahay wariye alxamdulillah waxaynu ku dhex jiray mabaadiida guud oo ah xubinta labaad qaybta koowaad ee dastuurka waxaan uga soo hadalay arrimo badan oo mabaadii guuda qodobada 15 ilaa 20 waxaynu kaga hadli doonaa mabaadiida guud ee arrimaha bulshada dastuurku waxa uu yaalaha ka dejiyey arrimaha bulshada sida caafimaadka waxbarashada tacliinta suugaanta hidaha iyo dhaqanka daryeelka naafada iyo dadka nugul iyo arrimaha waxa ugu horeynaya qodobka 15aad oo ka hadla waxbarashada dhalinyarada iyo ciyaaraha ama sportiga mabaadiida guud ee u degsan ama dastuurku dejiyey marka laga hadlayo waxbarashada iyo dhalinyarada ayaa qodobkani ka hadlaya waxa uu dejiyey ilaa 10 mabda oo muhiim u ah aasaasina u ah arrimaha waxbarashada kow faqrada koowaad baa mabda ugu horreysa sheegta waxay tidhahdaa dowladdu waxay mudnaan gaara siinaysaa horumarinta ballaarinta iyo faafinta cilmiga iyo tacliinta maxay u siinaysaa iyadoo u aragta inay tahay waxbarashadu maalgelinta ugu habboon ee kaalinta ugu weyn ka qaadan karta horumarinta siyaasadda dhaqaalaha iyo bulshada qodobkan waxa uu jidaynayaa mabdac buu uga dejinayaa aragtida laga leeyahay in tacliinta iyo waxbarashada la horumariya la ballaariya la fidiya waxa weeyaan waxa uu qarankan u arkaa inay tahay maalgelinta ugu muhiimsan dadka oo la maalgashada inay kor u qaadayaan dhaqaalaha siyaasadda iyo bulshadaba heerka nololeed waxbarashada dowladaha jiraan wax allaale waxay soo saaran jirin aqoonta ay dadku dalkooda geliyeen ayaa dhaqaalaha ugu weyn ka soo baxa dalka jabaan oo kale waxbama soo saaro laakiin waxa weeyaan aqoonta uu dalkiisa geliyay iyo horumarka uu adduunyada ku ugu horreeya ka mid yahay ku gaaray markaa siyaasaddeenu waxa weeyaan inaynu horumarino ballaarino faafino cilmiga iyo tacliinta iyadoo aynu u aragno inay tahay maalgelin dadka oo la aqoontooda kor loo qaaday inay maalgelinta ugu muhiimsan waxbarashadu waa inay tahay waxbarasho nuuceeya waxbarashadu waa inay tahay mid u danaynaysa dadweynaha kuna habaysan waayaha iyo deegaanka gaar ahaan ee bulshada Soomaaliland waxbarashadeenna aynu maalgelinaynaa ee aynu u aragno inay tahay maalgelinta ugu muhiimsan waa tawaa maxay oo mid u danaynaysa dadweynaha Soomaaliland waa mid ku habaysan ku quman ku toosan duruufaha dhaqan dhaqaale ee bulshadeenna haddaanay bulshadeenna wax u taraynin waxbarashadaas oo aanay waayaheenna ka tursumaynin waxbarasho noqon mayso faqrada saddexaad barashada iyo tarbiyadda diinta islaamka waa dariiqad aasaasiya dhammaan heerarka waxbarashada waa ku qasab diinta barashada diinta tarbiyadda ama barbaarinta in ilmaha lagu barbaariyo diinta islaamka waa dariiqad aasaasiya dhammaan heerarka waxbarashada waa ku qasab isla markaasna horumarinta dugsiyada qur-aanku waa waajib saaran dowladda dugsiyada qur-aanku
وحبر الشركة مدي النظام كوحبر الشركة مدي ومواتب سارة دولدة هرمارسة ليفكرسة وحترتا نظامسة طييسة سياسة وصميسة موادرين تيش شيء عدل كدقيني وحي فران كران دوكسيو إيه برنامجي وحبرشو إيه توابر أو هيركستا أو فقصنا هيرك وحبرشو أرنتا مهم كاه فقردان أفرسيق سوحويان وحي أقوشا وحبرشو قار لوليح وحير وافقصن ميت شانتار روغانا ماها ميت سيدي دونسي ييليسا ماها وميت حيرك وافقصن موادن كستا شيشاي دالك شيشاي ودقن وحق ليح إنو فرانكرو وحبرشو قار لوليح نوع كستا يهير كستا هدي تاي وحبرشو توسا هدي تاي ميت دربان هدي تاي ميت فرسمو هدي تاي ميت نهندت كواوين هدي تاي ميت قرانكا هدي تاي ميت كوهر ريسو تي بربارين تعرورتا كوهر ريسو وحبرشو أساسيكا وعلى فرانكرا لكن وين حير وافق صنط إيه دلفت إيه وحا يكود دبرانتا وفقرد الله بعض الله يسويني ودانيني سيددوينه كونا هابي صنطا دقان كين يدروفين دولد وحي مدنان تكوات سينيسا وحي نواركني فقردي كوات ونسا مدنان قارة تانا وحي مدنان تكوات ويكردوين وحيير بيكو كردوين مدنان قارة وتحقرين قارة مدنان تكوات نوحوين وحوا لغو ريسين مايو وحوا لغو ريسين مايو دولد وحي مدنان تكوات سينيسا وحبرشنا ماركا عارين تعليمات لغا هذيو وحا لغو ريسين يا متر وحبرشنا أساسية وحبرشنا أساسية يا غو ريسا وحينا وهو الجريسة إن قبل ذي يدقمون كلاكو باهي وحبر الشدة أساسية أما وحبر الشدة قبل ذي يدقمون كذلك إن لاكو باهي وبرشد ودو لودو ويهو أي فرصة هشو أي منان قارة سينيسة منان تكوات سينيسة وأي دولدو أي هو الجريسة أرنت كريه مهم كا أي يدون مبدأ لحاده وحويان عريب تركة آخر سقول سلامت عريب تركة إن لا دميستيرو أما لا دميو لا عريب تيرو آخر سقول سلامت أو تدك أوردن أي فرصة بهلان إنه حقول كلام وحنا آخر كلام عريب تركة آخر سقول سلامت أيوه حبر الشيء تدك وأوين وواجب مدد وواجب مدد دلي فواجب دولة المورن مركل لي هي دولة هي مركل لي وواجب مدد حقوق الدوينته قفك من مرنا وحي سعرنته هي أذاها قرنك إني دام كدولة نبوم تلاية سيدين هذا وارك أين أركي كرو مارك الله إذا هو ميدو مذادنا قفك استو أموادنا أي سعرنته قرن كيف يس وحي سعرنته دولة دي وحي سعرنته موادن كي وحي سعرنته إن إنستيوشن ذي كلا جاركها وواجب مذاد وأنا إن شعب يدولة ب ولا شيء فصري وإن شعب يدولة ب أود اللي يسوق يفورين تواجباتك إن لا عرفت رو آخر سقول سلعنت وإن واجب قال إسقوق جيو إن أود أودنا إسقوق جيو فقرضة تضرب هذا حيلة هاي وتي أودن بيسي ما بعديدة وحبر الشدة نقول سنتاي الدستور هو ده شيء أي تاي سياسة وحبر الشدة قارن كوني هرعاله إن سياسة قارن كأي وحبر الشدة أساسية هو العقلان مبديا والعقلان وحبر الشدة تأساسية هو العقلان إن وحين أقولينا ودالين يرضى ما بعديدا دالين يرضى يو إسبورتيكا ودستور كتشدينيو سيد دالين يرضى الله حقيقي يو كوريتان كتشلك مسكح رأي عاف أو عاف ما تقبى كورن الله غادو بربارين تودا يدرين كودا دول إن دولة دو حي أهمية قارة سينسا هرمان تيجي تجين تعيارها تشلك يو إسبورتيكا عيارها تشلك يو إسبورتيكا كواس الله قنصن دونه ما دوين أساسية أو كم ذا منها تروح برشة الدكسية دولد إياه كوا كلام كوا جاركة إن منها تكي كم ذا قنطونان هالكاسي إن سديدة فقط هالكاسي إنه كوا ليهن وحقاق واليو حقوق ذا كنا برامج كيف فرينت الدستور كا قدم كيسة عشان يتبنى ذا الدستور كقرن كتشمريت السؤال لأنه قال لي وح برشة ذا اللي يرضى يعيارها وهذا صو لجستين شرحات ككوبان سديدة قو فرقضاد وككوبين هي قدم كشان يتبنى أو قريقان محمد سعيد حسين نو شرحي هذه أي ندول استأجنو بل سيادة عضو شرح ذا وح برشة ذا أساسي كأمريكا اللي هي وطال كيك بلا ما سيد محال وقيت شده مركز وحبر الشده أساسي هو وحبر الشده دوكسيقه هوسه إيه دوكسيقه نحا
تصل إلى هذا وحبرشة أساسية وفصل كقوات إلا فصل كسيدات وحبرشة دكسي صناعي على هذا فصل كسجارات إلا يلا بيتمنا أما فصل كقوات إلا أفراد دكسي صناعي الله نعم والله حسابية وحيتها مع هذا وحلا هذا وحبرشة تعليم تصلي وهاك مركز سجود عضو أكتر محمد الصغير سجود الصوكة أكتر محامي عض كذا كرتاء دور كرتاء ضد كه كفاية استأنف فائدة كلا دوسي كل كرتاء إن أنت وحبر الشلة إن مركز لجهد الله يو إلا طبعا مبدأ وأساسية إن العقل أنت هاي إن الذي يجري لنا يو حبر الشلة أساسية إن سياسة قرن كل العقل أنت هاي إن العرب ترى آخر سقوط سلام أنت طبعا قذبوا ووين أيام مدنان تلسي وأنا أنت وبلارن مركز ما بشتغل لجهد الله يو وحبر الشلة وحبر الشلة أيو دستوركو حوق صار مهمة دي ذا إلى هاي وبرشلونة ولا هاي أياد إن أياد كارك يساعدني أياد ومهم تهاي أقانتو يروح برشلونة وتهاي إنتاس أيان كل سوق بجبيننا برامج كنا أنا كوجد تشرني وأنا كجهل ليني قبل كشان يطب ناد وح برشلونة دلني رضا إيو عيارها وكم ده برامج دي كوساب سنة فرنتا الدستور كأنه هل كن إذا كسو جد بنشرني سدد فرق ضاد عن كوكوبين هاي أيو قريقة أنا محمد سعيد حرسي وأنت بدنا برامج شو كله أكون كهورينا هاي ناس وشرحي ومدمد أدل استاجي سلام عليكم سينا مهمة ده كهلا يان وينشر حي برامج كان وامدا يسود ديارسي وزارة الحرير كجولياشا يو عرمها الدستور كا أو كاشن يسوي وزارة دورفا فين تردق كا يو عيقلين تا تاني كلا تدم بي انت برامج كان مدلا مدعكو كل ما ينوحن تكون عافينا سلاسي ينبت قليو بسوكيو شريقا كنتين موافقا دولدها أفريكا لك دول نهي دا سومالي لا Iskutub ni daba, udu aistami.